مواعيدك بين الله أكبر كدي هدي مدرسة زندباد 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 نوائدكم بين الله أكبر كدي هاتي غرامو باشي زندباد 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 چلے کے جادی شکھا کرتی جاؤ چلے کے جادی شکھا کرتی جاؤ کدی ہٹی مدرسہ پڑھی داؤ چلے کے جادی شکھا کرتی جاؤ چلے کے جادی شکھا کرتی جاؤ کدی ہٹی سالی سائی پڑھی داؤ نرائی تکبیر اللہ اکبر کدی ہٹی مدرسہ زندباد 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 جنت جادی پیتی جا جنت جادی پیتی جا جنت چبی کھانا بنیے نا جنت جادی پیتی جا جنت جادی جنت تیرے چبی کھانا بنی نہ نرائی تکبیر اللہ اکبر کدی ہٹی گرام بش زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد نوائی تکبیر اللہ اکبر کدی ہٹی مدرسہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد السلام علیکم